باش تاخذوا الاستقلال ديالكم. والمنطقه ديالكم غنيه، بل اش غادي نقول لكم، المنطقه ديال هذيك الصحراء غنيه جدا بالثروات ما كان كيستافد منها المغربي حتى سنتيم. كانت كتمشي كلها الجيوبه ديال الجنرالات وديال الهالك. المغربي سنتيم واحد ما خداش بل المغربي اللي في وسط المغرب وموظفين في القطاع الحكومي ويعلمون ذلك. تم اقتطاع من السالاري ديالهم، اقتطعوا لهم هادو دابا اللي كاع موظفين، اقتطعوا لهم كيقول له غندعموا الصحراء. باش الصحراء، حنا الصحراء، راه الصحراء، راه الصحراء، راه خصنا للصحراء، نديو للصحراء، نعطيو للصحراء كذا، باش كيحاولوا يشريو الدمام ديال هذاك ما تبقى تما بواحد الكريطينه الزيت وكريطينه ديال واحد خنشه دقيق، ويقولوا له هاك واحد الكرطيه فيها واحد سميتو، تبقى تمشي تاخذ انت رخيص الزيت والماء ولا وداك الافلام ديال الكارو والطحين وداك. بينما هما كيعطيهم قالب والزيت وداك الشيء يدوق عليهم، وهو كيدي صحيح فوسفات، الصيد البحري، موارد طبيعيه هائله، مقالع الرمال، وزيد داكشي البليون اوف دولار هادوك كيديهم ما كتشوفهمش انت، هادوك كيمشيو هادوك. اذا عين العقل شنو كتقول لهاد الناس اللي في هاد الاقاليم الصحراويه؟ هي توقف وتقول بعدا على الاقل عندنا هاد الخوت حدانا بعدا وعندهم السلاح وكيدافعوا علينا وبغاو ياخذوا لنا الاستقلال، وانتم اقليه ديال الناس ما كاملينش حتى مليون بهذوك الاقاليم كلهم، ولا كاع تكونوا مليون ولا جوج المليون بما فيهم داك المخيمات، وتطالبوا بالاستقلال ديالكم وتوليو بحال قطر. توليو بحال قطر، تطالبوا بالاستقلال عندهم الذهب، وتوليو بحال قطر تطالبوا بالاستقلال ديالكم. وهذه هي الان الفرصه ديالكم، تخرجوا للشارع وتقولوا حنا سيدي دا علينا. ياك كتخرجوا اللي بالنهار كتخرجوا في داك الداخله ولا العيون ولا كتاكلوا العصا. شوارع كلها موسخه، الزبل، الدبان، الجوع، التهميش. شنو غتقول لي؟ صحراء مغربيه وكذا. شنو عطيتو نتوما لهذا؟ صحراء مغربيه شنو عطاوك ولا انت شنو عطيتيه؟ صحراء مغربيه وكذا. واش بغي الصحراء ديالك دابا اللي انت فيها؟ صحراء نيت داك اللي عايشين فيها نتوما اللي في وسط المغرب، راه نيت صحراء قاحله، ما عندكم حتى زفت والو. نتوما نيت راكم عايشين في صحراء قاحله، وصحراء مغربيه ولا المغرب ولا الصحراء وفيه صحراء، ايه والصحراء وفيه صحرائها والمغرب وفيه صحرائها. الهضره الخاويه. شنو عطاكم هذا الملك زعما مثلا حتى الا كاع خدا هاد الصحراء؟ راه كان كاع الثروات ديالها حتى نط المحكمه الاوروبيه، وضربت له كلشي في الزيرو، وقالت له المغرب لا يمتلك اي سياده على الصحراء الغربيه. حبسوا له بعدا خيطوا له الجياب، بعدا باش يبقى يسرق، بعدا حبس. دابا ملي حيدوا له الجياب جهل دابا حيت خيطوا له الجياب، لان كاين دابا ديك الجبهات البوليزاريو مع انها زعما غير متواضعه، الناس في الخيام وداك الشيء وعندهم ما عندهم، وكيقول لك بلاتي باش ما ندوزوش النقطه، كيقول لك والجزائر كتدعمهم وانتم الفيصاليين، والجزائر غادي تدعمك نتايا، غادي تدعم المغرب. اجي نقول لك واحد القضيه تصنت مزيان هذاك المكلخ اللي ما عارف حتى زفته وكتخرج الجزائر غادي تدعمك نتايا. انا غادي نقول لك علاش دعمهم الجزائر وعلاش من حق اي واحد في بلاصه الجزائر يدعمهم. انا غنقول لك غير على وحده، غير على هذه. انا كنت انا الرئيس الجزائر ماشي غير ندعمهم وندخل عليك تما نطب فيك، غير على هذه اللي غنقول لك دابا. الحسن الثاني المقبور الله لا يرحمه، ياك ركب القاده هادو كلهم ديال مثل عليهم بالرجوله وكذا، وحنا باش نجيبها لكم دابا غير بالله وكذا، وحنايا والاخوه والاخونا مسلمين وكذا وهادي، ولعب لهم القالب. وكان محمد الخامس غيركب معاهم في هذيك الطياره، جروا قال له لا ما تمشيش دابا الطياره وحنا. هو شنو بلاني لهم البلان، ما كيمشي كينزلهم غير في فرنسا، كيقبطوهم كيضربوهم ب5 سنين الحبس، كيقبطوهم باعوهم قبطوهم ضربوهم ب5 سنين ديال الحبس. بومدين، هواري بومدين، بن بلا
وكاع القاده كاع ديال المقاومه اللي كانوا وكذا، واللي من بعد جاوا قبطوا الجزائر، اللي من بعد خرجوا وقبطوا الجزائر. شو على خويا خوا بهم. شي غير هاد الخويا هادي اللي خوا بهم الحسن الثاني، ماشي غير نتحالف انا مع البوليزاريو ندافع عليهم. شي انا كنت انا جزائري، انا كنت جزائري واعلم شنو دار الحسن الثاني، وباع القاده وتسبب لهم في 5 سنين ديال الحبس، وحطهم هو باعهم، هو اللي باع غير هادو، وباع قمه عربيه كامله، قاده العرب كلهم باعهم. وراه خرجت يكذب، يخرج شي صنديد بشلاغمو من منار داك السليمي وانت نازل، يخرج يكذب هذيك القناه الاسرائيليه اللي راها في اليوتيوب بارتو، كتقول لك بان حرب 6 ايام، هذيك لاكار دو سيجور، الحسن الثاني استدرج هذوك الناس وجابهم للدار البيضاء وسجلهم وبعت تسجيلات لاسرائيل باش تعاونوا الموساد يقتل بن بركه. اسرائيل كتشوف بان هذا السر هذا كيتسمى من اسرار اللي زعما كتكون محفوظه، ولكن ملي كيدوز عليها واحد سيرتان طون ديال 20 عام 30 40 عام 50 عام صافي كتخرج، كتبقاش عندها اهميه زعما. بما ان كاين الديمقراطيه تلقوا هادو اسرار كانوا عسكريه عندنا هذا، ولكن دابا حقكم تاخذوها كاعلام فعرفتي علاش الجزائر تدعم البوليزاريو؟ ماشي غير تدعموه، دابا حنا كاحرار، حنا احرار يخوي بينا شي واحد ويتسبب لنا، واش غنساوها له؟ واش حنا غنساوها له؟ وريني انت حاجه وحده خوات الجزائر بالمغرب فيها، ولا باعت الجزائر للمغرب شي حاجه وحده، ياك حتى داك ترشح لكاس العالم ها الجزائر دعماته، قالت لهم انا داعمكم بس. وريني راه قلت لكم في واحد الفيديوهات سابقه المغاربه وكون تعرفوا الحقيقه ديالكم، راه غتحشيو راسكم كي النعامه في التراب، ما تخرجوش ما غاديش تخرجوه، وهذه راه حقيقه. Moshe Dayan, Yitzhak Rabin, Uzi Narkis, autant de noms associés à la victoire militaire israélienne en 67. Mais si je vous disais que le roi du Maroc, Hassan II, avait aussi contribué à la victoire éclair de l'État hébreu. Info, Intox, Johanna Binder, bonsoir. Bonsoir. Alors, est-ce que Israël a effectivement gagné cette guerre de 67 grâce à l'aide du Maroc? Eh bien, sans le Maroc, Israël n'aurait peut-être pas gagné la guerre des 6 jours. Alors, tout commence en 1965, on est 2 ans avant que débute la guerre des 6 jours. Les grands leaders du monde arabe se retrouvent à Casablanca. C'est le 3e grand sommet de la Ligue arabe. Alors, vous vous en doutez, le Mossad ne fait pas partie de la liste officielle des invités, mais il est là et il va recueillir des informations cruciales. Il y a un protagoniste, c'est Nasser, le président égyptien, le leader de la coalition arabe. Alors dans quel état d'esprit est-il à la veille de cette conférence? Il déclare à Assouan en février: l'année 1965 est la plus dangereuse des années de la lutte arabe. Israël prétend que les Arabes s'apprêtent à perpétrer une agression. Cela signifie qu'Israël a l'intention de nous attaquer. Nous devons donc être prêts à riposter. En septembre, donc quelques mois après, a lieu ce sommet de la plus haute importance. À l'ordre du jour, l'état des forces armées des pays de la Ligue arabe, avec cette question: sont-ils prêts à faire la guerre contre Israël? L'autre homme clé de cette histoire, c'est Hassan II, le roi du Maroc. Il va permettre aux renseignements israéliens de connaître ses ennemis. Et c'est à ce moment-là que le Mossad va donc entrer en action. Oui, absolument. Le Mossad va donc préparer cette opération en amont de la conférence. Plusieurs jours avant, une équipe du Shin Bet et du Mossad, il s'appelle à Tsiporim, donc les oiseaux, vont occuper le dernier étage du très luxueux hôtel à Casablanca où sont attendus les dirigeants arabes et où va aussi avoir lieu la conférence. Mais la veille de ce sommet, Hassan II est pris de panique et il somme les agents israéliens de quitter l'hôtel. Mais au terme de cette conférence, il va livrer aux agents israéliens l'enregistrement complet de cette conférence. Hassan II a tout enregistré en secret. Il n'a pas confiance dans les invités de la Ligue arabe. C'est à peine croyable. Mais qu'est-ce que les Israéliens vont bien pouvoir découvrir sur ces cassettes? Alors, les enregistrements vont révéler qu'il est question de créer un commandement arabe unifié pour mener les hostilités contre Israël. Et le point crucial, c'est que les rangs arabes sont profondément divisés. On va pouvoir entendre des échanges extrêmement vifs entre Hussein de Jordanie, mais aussi Nasser.
Et alors, ce qui est vraiment important, c'est que les nations arabes vont vraiment révéler leurs faiblesses. Elles ne sont absolument pas préparées pour une guerre contre Israël. Et c'est vraiment sur la base de ces informations-là que Tsahal va lancer les premières opérations de la guerre des 6 jours en 67. Alors voilà un dirigeant arabe sunnite qui est censé être solidaire de ses homologues arabes. Pourquoi Hassan II a-t-il fait ce choix? Qu'est-ce qui l'a motivé? Alors, ce qu'il faut savoir, c'est qu'avant déjà ce sommet, le Maroc et Israël entretenaient déjà des relations stratégiques. Hassan II avait accepté que des juifs marocains émigrent vers Israël, en échange de quoi Israël fournissait une aide logistique au Maroc, notamment en formant ses militaires. Et suite à cette opération, qui a vraiment été considérée comme le fleuron des renseignements israéliens, Israël est en dette vis-à-vis du Maroc. Seulement un mois plus tard, en octobre, cette dette a un nom, c'est Mehdi Ben Barka, le plus farouche opposant d'Hassan II. Le Mossad participe à l'opération Baba Batra. L'objectif, c'est faire disparaître absolument Ben Barka, Baba Batra aux initiales donc de Ben Barka, mais c'est aussi le nom d'un traité du Talmud. Le Maroc a donc été un allié indispensable à Israël dans la guerre des 6 jours, même si, on le voit bien, aucun cadeau n'est gratuit. La petite histoire de la grande histoire, merci. Je pense même que Israël, elle est bien consciente que Sa Majesté le roi de Mohammed VI, le roi du Maroc, il mérite un grand merci de la part d'Israël. Et Israël, elle le sait. Il y a beaucoup de choses que j'ai pas le droit de dévoiler parce que c'est des trucs très top secret, surtout maintenant, c'est avant les élections. Mais il y a des choses qui se préparent. Il y a des choses qui se préparent. Le Maroc aussi, ils sont au courant des cadeaux que Israël un jour va donner à Sa Majesté le roi Mohammed VI.